ክብራትን ክብራንን ተኸታተልቲ ዳይ ቲቪ ቀዳም ትሽዓተ ጥቅምቲ ትሕዝቶ ዕለታዊ ዜና ስፖርት ንቕርብ ንክእታልኩም ብኣኽብሮት ንዕድን። ኣግራዊት ጋንታ ኤርትራ ሻምፒዮን ዓለም ቅድድም ብሽክለታ ንመጀመርያ ግዜ መዳልያ ድሕሪ ምዕታራ እቲ ኣብ ናይ ትሕቲ 23 ዓመት ብሩር መዳልያ ዝተዓወተ ቢንያም ግርማይን ምልእቲ ኣግራዊት ጋንታን ቀዳም 9 ጥቅምቲ ድሙቕ ኣቀባብላ ተገይሩላ። ንሻምፒዮን ኣፍሪቃ ካብ 2010 ሒዛ ሙሉእ ብምሉእ ዓብሊላቶ ትርከብ ኣግራዊት ጋንታ ኤርትራ ኣብ ዓለማዊ መድረኻት ኬንያ ተሳትፎ ዝኸይድ ጽልዋይ ጸንሓን ኣብቲ ኣብ ቤልጅም ዝተኣንገደ ናይ 2021 ሻምፒዮን ዓለም ተሸላሚት ብሩር መዳልያ ካብ እትኸውን ግን ኣብ ኣህጉራ ጥራይ ተሓፂሩ ዝፀንሐ ዝናኣ ዓለማዊ ክትቅይሮ በቂዐ እያ። ኣብ ትሕቲ 23 ዓመት ኣግራዊት ጋንታ ኤርትራ ተሓቂፎም ኣብዚ ውድድር ዝተሳተፉ ተቐዳደምቲ በዛ ዓመት ከርእይዎ ብዝፀንሑ ኣደናቂ ብቕዓትን ዘመዝገብዎ ተስፋ ዝህብ ውፅኢትን ድማ ኣብ ቀጻሊ ኣብ ዓለማዊ መድረኻት ዓበይቲ ዓወታት ክሕፈስ ከም ዝኽእል ኣንፈት ዝሃበ እዩ። እቲ ካልእ ንኣሰልጣን ማንቸስተር ዩናይትድ ኦሌግ ናር ሶልሻየር ጸቕጢ ዝፈጥር መግለጺ ዓላማ ሃገራዊት ጋንታ ፖርቹጋል ፈርናንዶ ሳንቶስ ሮናልዶ ዝያዳ ናይ ጸወታ ሰዓታት የድልዮ እዩ ክብል ፈርጉሰን ድሕሪ ዝሃቦ መዛርቢ ኮይኑ ዝቐንየ መግለጺ ኣስዒቦም። ማንቸስተር ዩናይትድ ኣንጻር ኤቨርተን ማዕረብ ዝተፈላለየ ተጸወታ ሶልሻየር ንሮናልዶ ድሕሪ ዕረፍቲ ቀይሩ ስለ ዘእተዎ ሰፊሕ መዛረቢ ዛዕባ ኮይኑ ቀንዮም። ብፍላይ ከኣቲ ኣብ ውሳኔ ድሕሪኡ ዝሰዕቦ ኣሰልጠንቲ ርእቶ ሂቡ ዘይፈልጥ ዝነበረ ሰር ኣሌክስ ፈርጉሰን ብሉፃት ተጻወትካ ኣብ ሜዳ ክህልው ዝግባእ ምስ በለ ንጌጋ ውሳኔ እቲ ኣሰልጣኒ ኣጉሊሕዎ እዩ። ሃገራዊት ጋንታ ፖርቹጋል ሰሉስ ምሸት ኣብ መጻረይ ግጥም ዋንጫ ዓለም ኣንጻር ላግዘምበርግ ቅድሚ ምግጣማ ቀዳም ምስ ቀጠር ምሕዝነታዊ ጸወታ ኣካይዳላ። ነቲ ግጥም ኣመልኪቱ ኣሰልጣኒ እዛ ሃገራዊት ጋንታ ፈርናንዶ ሳንቶስ ሮናልዶ ምሕዝነታዊ ግጥም እውን እንተኾነ ተሰሊፉ ክጻወት ምዃኑ ገሊጾም፣ ተሰሊፉ ክጻወት እዩ ምኽንያቱ ኣብዚ መድረኽ እኹል ናይ ጸወታ ግዜ እዩ ዘድልዮም። እታ ናይ መወዳእታ ምሉእ ተስዓደቕ ተሰሊፉ ዝተጻወታ ብ29 መስከረም ኣንጻር ቪያርያል እያ። እንተ ደኣ ምስ ላግዘምበርግ ጥራይ ኣሰሊፈዮ ኣብ ውሽጢ 15 መዓልትታት ሓንቲ ግጥም ጥራይ ከካይድ እዩ ማለት እዮም። ስለዚ ኣብዚ ናይ ምሕዝነት ጸወታ ካብ ፈለማ ይኹን ተቐይሩ ብምእታው ናይ ግድን ክጻወት እዩ ብኡ ቢሉ ድማ ንኣንጻር ላግዘምበርግ ነካይዱ ጸወታ ድልው ይኸውን ኢሎም። ሮናልዶ ናብ ዩናይትድ ካብ ዝፅምበር ኣንጻር ኒውካስል፣ ዌስትሃምን ኣስቶን ቪላን ሙሉእ ጸወታ ተሰሊፍ እዮም። ኣብ ግጥም ሻምፒዮንስ ሊግ ድማ ኣንጻር ቪያርያል ብተመሳሳሊ ተስዓደቕ ተሰሊፎም። ኣብ ቀረባ ኣካብ ደቕ ከይጣዕመ እታ ጋንታ ተገሊፋ። ኣብ ካልኣይ እብረ ናይ ማንቸስተር ዩናይትድ ግዜኡ ኣብ 6 ጸወታት 5 ሸወታት ኣመዝጊቡ ዘሎ እዚ ኣጥቃዓይ ብሉእ ተጻዋታይ ፕሪምየር ሊግ ወርሒ መስከረም ክጽዋዕ ምኽኣሉ ይፍለጥ። ኣርሰናልን ቶተንሃምን በዛ ዝሓለፈት ክረማት ክፈርምኦ መደብ ዝነበረን ኣርጀንቲናዊ ኣጥቃዓይ ላውታሮ ማርቲነዝ ኣብ ክለቡ ኢንተር ሚላን ንዝያዳ ዓመታት ንምጽናዕ ሓድሽ ውዕል ክኽትም ምዃኑ ተገሊጾም። ንልኳኩ ተኸቲሉ ዝሓለፈ ዓመት 17 ሸወታ ሲርያ ብምዝጋብ ብሉፅ ምንቅስቓስ ዘርኣየን ኣርጀንቲና ተዓዋቲት ኮፓ ኣሜሪካ ክትከውን ኣብ ጎኒ ሊዮነል ሜሲ ካብ ብሉፃት ኣጥቃዕትት ውድድር ዝነበረን ላውታሮ ማርቲነዝ ብ60 ሚልዮን ፓውንድ ናብ ፕሪምየር ሊግ ክሰጋግር እዩ ዝብሉ ዜናታት ንክረማት ዓብሊሎሞ ካብ ዝነበሩ እዮም። ቶተንሃም ናብ ኢንተር ሚላን ዘቕረበቶ ወግዓዊ ጠለብ ቅድምታ ኢጣልያዊት ጋንታ ምምላሳ ላውታሮ ባዕልዩ ነቲ መስርሕ ነጺግዎም። ኣብ ቦምበር ኢንተር ሚላን ማሮታ ንኩነታት እዚ ኣጥቃዓይ ኣመልኪቱ ኣብ ዝመጽእ 10 መዓልትታት ውዕሉ ከናውሕ ኣብ ምርዳእ ክብጻሕ እዩ። ብሉፅ ተጻወታይናዩ ኣብ ክለብና ንነዊሕ ክቕጽል ድማ ድሌትና ኢሎም። እዚ ወዲ 24 ዓመታት ቃዓይ ንዝመጽእ 5 ዓመታት 25 ሚልዮን ፓውንድ ዝዕየር ኩንትራት ክፍርም ምዃኑ ማዕከና ዜና ኢጣልያ ክገልጾ ቀኒና ኣለዋ። ወኪሉ አሌሃንድሮ ካማኖ ኣቐዲሙ ንኤፍሲ ኢንተር ኒውስ ሂቦ ዝነበረ ሓበሬታ ላውታሮ ኣብ ኢንተር ሚላን ክጸኒሕ ዝደሊ ኣብ ፕሮጀክት ኔራ ዙሪ ዓብ እምነት ኣለዎ፣ ካልአይቲ ዋንጫ ስኩዴቶ ናይ ምዕዋት ባህግ እውን ኣለዎ ክብል ይገሊጾም። ኣብ 6 ጸወታት ክለቡ ዛ ዓመት ላውታሮ 5 ሸወታት ኣመስጊቦ ተበጊስሎም። ሓላው ልዳት ሪያል ማድሪድን ሃገራዊት ጋንታ ቤልጅምም ቲቦ ኮርቶዋ ሳልሳይ ደረጃ ኔሽንስ ሊግ ኤውሮጳ ንመሓዝ ዝካየድ ግጥም ትርግም ኣልቦን ኣድላይነት ዘይብሉን ክብል ገሊጽዎም። ሃገራዊት ጋንታ ቤልጅም ኣብ ግጥም ፍርቂ ፍጻሜ ንዕረፍቲ 2 ባዶ መሪሓታ ብዝወፀት ፈረንሳ ተገንጢላ ድሕሪ ዕረፍቲ 3 ሸወታት ተመዝጊቧ 3-2 ተሳዒራ ናብ መዛዘመት ጸወታ ካብ ምሕላፍ ምዕንቃጻ ዝዝከር እዮም። 2 ባዶ መሪሕካ ዓወት ክትከስር ፍጹም ቅቡል ኣይከውንን።
نحنا جن وعيلنا يلونا حج جن أبقد من والحرينا كنت سمد أب نيشنس ليك سالسا ويرا بعيد رجا محاز ترقم زلو يكونا نمن تاينس أوت لنا أيرد أننيو كم قبل من مت كايدوت أوت أين عيدوم هجرويت جانتا بيلجوم أنصارتا دحرسالة سان شوعتا عمتات على ماوي كبروسن السندتو قعزو بسبانيا كلتا بحد استرت عد إيت أليايو نايد رجا سوتات سريع لام نيوكاسل نمفرامو موفيرا زبهالو زلو تساوتي بغطر النابزو حيمتس اللوم نا أرجنتيناوي أدكاي بي اس جي ماورو إيكاردي نمسمر متكعز مرح تساوتي كتقبرو تبقى جيسام هلاوون تقليتسوم ود 28 عامت إيكاردي أب إنتر ميلان أب كلتا 210 تجعتن قطمات 224 شوطة تمزقيبو دحري مدماقي بخلتا شحن 10 تجعتن فلما بلق أحنا بزافرنساوي تقانتا قعيزو دحيرو دما ب 58 مليون باوند بقوامي وننتا كوينوم ميسي ميباب نيمار دي ماريان قدميو أب سرع ووك أدامي مسمر زاقانتا بقوامي كسل لفتس أقي مزر كبزي أدقعي بتا بعلت بيتون وكيلون زخونت واندانا رات مريحو ندر ماس هافت زاب حد ليتي زهافت مت كلب كعس أقر كوينة زلا نيوكاسل نمتباو ناب إنجليس كامير رحمخاني قلت سألوم إيكاردي أب بي إس جي مزدر روت نايم سلاف عدلاتو أب سبع عنك لتن سوطات سلاسان شدوشن شوطات بمزقا بلوس إنتو كمسكر كي إليوم ميسي تغيروات إتباهيلو كبيدار استي أب زخونت قدم أنصار ليون تغيروآتيو أب تسعان سلستن دق بزمز قبا شوطو بي إس جي أب قنم دقفتا نتبي كامت فاكت قلاقل زقبرا نايت سوطا قيزي زوحدو دلوات كعي مخانو زمسكر لا قدم يام سلستا ميتن عسران بيليون باوند بزرق سمالو كوبانيا محمد بن سلمان تونينا تركب نيوكاسل أم عداق زقات كعي كاب كلبات جيفينتسن توتنهام تسعبو كقاتمات تسبيت كمزلو كالشي ماركاتو قليتسام بحيل قنزب قنكلتين موادا درتات بحيلن تقليتسان زلو كلبات كقربا ايكونان بشدوشتا عمتات مستعبيو وكيلو واندانا راكم رعون كلو إيكاردي كاب سبع ازنبرة متس اوتون ودهاقرون ماكس لوبيز منتيلو بمخانو كلتي ام متس امتي ار استقام مخان عدو عيلو مايفلتون كساب ورحت الريب زلاتو تحوت بقعات بمقعاز مسرح مسيقار تسقاط مستخفتا قن بلق احيخون بنس ازوور بركز ولا تسقاطي نايم فرامد بحانتيس ازلا بارسيلونا ندوني فان دبكا مانشستر يونايتد نتانقوي ندون بلاد ما كارتو تنهام كتفرما موت انا سبورت استبهال اسبانياويت معكن زينا فليتام بحسرات باجيت كتب البولس اتس اوتا دهر مفناو وتسيت حات اروازو لو بارسيلونا اب قدامي تعمتها بالترا فورد كدمع زي كالن نزا عمتون بتمساسالي تقياري كام مخان حليفو لوت ازريئلا نزي مسل دوني فان دبك كساب زمت سكرامات كتلك وحمد بالوام أب حنتي كاب شو عتنا البريمير ليج صوتا زعمت كاب فيلم تسليفو أب أون بأجو أب عرفت تغير زوات أزي هولنداوي أكافالي أب ذا كلب مسايك هلو كم زي كونه سول شير أجهدو اليوم مسيقارنا بارسيلونا كلاي عدل كهوزخ إلن كم دك أهاجرو أكافالي فرانك ديونغن إتي مسيقيلو زي تغايش منفيس دي باينز توقع زو مقدي كاب تسقل مات جيزي إكوت صوزخ المخانو إمنت معكنا زينا هاجوريوم زخبرة تسقاطي تتنهام بمخان نابزا سمين لندناويت كلب كاب زمت مزتو هابو تسويت كرخب ستسقمة فرنساوي تانقوي نيدون بلون حد كابتوم كلبن ليغن كيروم بقعتم كبرابرو تداليم زلو تسقاطيوم نيدون بلا بزاز حلفت كرامات كفانو قحتي تنتنبرة أم عداك حد استتساوتي حسرة تاقات إمواز نبرة توتنهام قن فقاري هبطان بزيكا زبارسيلونا أبقت مسيري أكا بولس أتاكا فلتن زخونن زمت كرامات أبقلباتهم كونتراتهم نزخدتمن مارسيلو بروزوفيك إنتر ميلان فرانك كيسي إس ميلانون بتي لميداتو زلان نس أزوور كتفرمم أم عديات كتاتلوم كم زلا إيقلاتيوم أرجنتيناوي أدقى أي بي إس جي ليونيل ميسي نايتس أوتا جيزيو أب بارسيلونا كود موسانو أبزا سومن مس فرانس فوتبول أبزا قبرك المتيق أنا تسيروم ناي موتسا زبها المدباين برنن نابتاغان تاتا مليسا حادش كونترات فريمة بغطس بطل ممد نمجم ماريو مدباين يروم كل نقر تقريبو كتس أنحنمو فير ماي مقما زنبر حسابي كخوون كم زي كل نقي رومني سلازي حداس قانتا كركم نيروني بزي تتسبخ ودما اتو موتا تخسيتي لوم كاتسيل ميسي بدحرزي اتو المود زنبرة هيوتي ملو بملو كقير تقدي دوم دك اي زلمرو بيت مرتن زفلت ونقراتن ندحريت قدي فومم ام نايت صوتا واني نمجمرا قيزي زقات منيوم جن كقط موز نبرني بدهويو مخنياتو كالا امارات زهب سلازي نبرا يبل ا بي اس جي قلت ايفوني هيوت كتما باريس امر عام تتسقي مكم زلو زغلص شدوشا قيزي عوت بالندور ليونيل ميسي مس بي اس جي بغمي امر دابس يحك قلص انكلو دما كل نغر قلت في نيرو قيزي كيدو سلاز نبرا قلت ايف كاك بتصح نيرو حيزو مزلو بروجكت امينوني بعابيو ابتا كلب زلو بولص اتصاو تري اخا تقبلوي اب حدس هاجر بارو يلك بغسن كلخ ا نايك اربع رختي نيمارن دي ماريان سلاز نبرو ازون ترانيرو ابمبال شامبيونز ليغ نايم عواد كتر دلاي كم زلوو مس كم زيوم عينه تصاوتي بمخان كت حال موت المخان دما غليصوم
شابعي تبالي ندور كعوة تنتدابقعي فولي نقر كخوني زحلفة كرامات سئينيا زنبركو وانش أكوبا أمريكا حوي سلوخم معوات بالي ندور عب نقر كخوني خئليوم بزعبو زحاسبو لأب نتقن يبل لين يبل حلفي ما نم مريد زرعي توتتس آتاي إيدو زنبر اللاميسي بولك أتتس آتي كن رئن كلنا بولس آتينا نحاد حدنا انت تفاليت ناينا قن عبيت عوتات كن عاتر بزبل لبوؤو نازي ناي فرانس فوتبول كالمت أيقو عاتيوم نيت الياوي ماركو ماترازي زي ذكر افكار كعس اغر كهلي كلني بفلاي برئس زين الدين زيدان تهاريمو مستسطح اب عمته 2026 اتقندي مزارب معكنا زينا كوينو زنبريوم ماترازي بزيكاتي اميدا زفصمو تتمات نغرات بزهبو غينتي مغلص ايتاتون فلو تصاوتا اينيروم انهد ما حجي كوخب تصاوتا ياغراويت غانتا فرنسا نزنبر ليليان توران زهبو مغلصي بزهبو اغرام ملسي مزاربي معكنا زينا كوينو ليليان تورام إيطالياويت معكن زينا كوريري ديل سبورت أبزد دالوتو فيستيبال سبورت نهلو كنتات عاليت النت أبزقوتا بكعس أقرم استحاتته سعادو تتسقوتي أبكالس عاليت النت أسكيت أم كريو أي قبا أنزبل رئيتو هيبو ما ترازد ما نمقلسي ليليان تورام أبزهابو ملسي أنا أنصار عاليت النتين سعادو تتسقوتي كتس الروفن كلو ميرا قدي فزوات سليم تتسقوتي كاللو ديم ناب النت أدي شورمت أتباهيلا أبزد صرفتو لقدم تورام تسقوتا قدي في واتس انكبل أكتاعي مقلس فنيوم زونكو غناين سمعي زفترن صرفيوم دغفتي نمولص اوتاكم الوم ندكس ارفوان كلو سعادو تصاوتي دغاف يدليو مخانيو زغلص زبر ايتو ماترازي سفيح مكاتعي ار استكفيت اللوم زوم كلتا تصاوتي اب سيريا ايطاليا حموشتا غيزي انصار غطيموم تورام ماليا جوفنتوس ماترازي ماليا انتر ميلان لبيسوم اقديمومون تورام سبارما ماترازي مسبيروجيا بمخان باركس كورا تخطاتلتنا تحستو على تاو زينا سبورتاب زنفصم اب قصالي الرقمنا بروخ قدام سنبتن